مات ہئورئے سرا ات۔ ندکار نزر دوست۔ ندارگ مٹ بوان اَنت۔ لوگ ءَ پرس ءِ بیمناکیں گام ایر اتاں۔ مات ءُ مزنیں مات دراتون سک ملور ءُ گمیگ اتاں۔ ترک ءُ توار ءَ چہ کپتگ اتاں، ہچ گپ ءُ ترانی نہ اتاں۔ دومی نیمگ ءَ سرجمیں میتگ ءَ اینچکیں چرتے ہم پر نہ ات، ہرکس گوں وتی کار ءُ دندہ ءَ گلائیش ات۔ تروزھگ، ناکوزھگ، سیاد ءُ وارث، ہمساہگ، کس ہچ ءَ سہیگ نہ ات کہ سرشپ ءَ داد محمد ءِ کمال ءَ اے کوڑہیں دنیا ءَ چہ ابدی سپر کتگ ءُ شتگ۔ پت ءِ ہشکیں کنٹ یک نپادے ءِ تل ءَ چادرے ءَ پتاتگ ات ءُ کبر ءِ ودار ءَ ات۔ ہمے دمان ءَ روچ ءَ ٹک کتگ ات ءُ چست بوان ات۔ مزنیں مات دراتون وسواس ءَ کپتگ ات۔ دم پہ ساہت ہمے یکیں گالوارے دپ ءَ ات کہ دوشی ئیں میتے، کس مئے نیمگ ءَ سرے ہم نہ جنت۔ نوں بائدیں میتگ ءِ مردم ہیا بکناں، بیاہاں، میت ءَ چست بکناں ءُ در ءُ جاگہے بکناں، ماتیں گلزمین ءِ میارے بکناں۔ مزنیں مات بش بش کنگ ءَ ات ءُ گوشگ ءَ ات کہ میتگ ءِ مردم بائدیں چو بے پرواہ ءُ بے میار مباں۔ ما دو جنیں آدم ایں، مئے دست ءَ ہچ نہ بیت۔ ما شپ ءُ روچ میت ءِ پانگ بوت نہ کنیں۔ ماہیگے نہ ایں کہ تل ءُ وادے کنیں، انسانے۔ یا ہدا، اے گنگدامیں چاگرد ءَ تو چونیں دہرے آورتگ؟ یا ہدا، مارا تو چونیں مردگیں چاگردے ءَ بہر کتگ کہ سجہیں میتگ ءُ شہر چہ مردگ ءَ سرچک انت۔ زندگیں درستاں باریں کدی لڈ ءُ بار کتگ یا پہ زور بیگواہ کنگ بوتگ انت۔ یا ہدا، تو وت کمے سرکش، اے تماشہ ءَ بچار کہ ادا انسان ءِ نیاد چہ حیوان ءِ نیاد ءَ ہم کمتر انت۔ یا رب، پاکیں ہدا، یا مالکیں پروردگار، یا گنجانی مالک۔ مزنیں مات ءَ دست برزا کتگ اتاں، گشان ءِ گٹ ءَ لوپ کتگ ات ءُ ہدا ءِ کرا پریات کنگ ءَ ات۔ تئی مزنیں پت ہدامرزی کمال ءَ مدام ہمے زنگ جتگ کہ ادا کاردربری مردم آرت ءِ تہا واد ءِ حساب ءَ انت۔ دگہ ہچ دمگ ءُ شہراں کس چو بے پرواہ ءُ بے حاجت نہ انت۔ آئی ءَ چرت جت ءُ جیڑت۔ کسانی ہم یک وہدے ات، اے ہم یک وہدے۔ آ پدا کسانی ءِ روچانی یات ءَ شتگ ات۔ آئی ءَ داں سما کت کسانی ءِ درستیں ہمراہ ءُ سنگت، درستیں کاردربریں مردم یک یک ءَ ودگ ودگ ءَ۔ لہتین ءَ سر دبئی ءَ ءُ درملکاں کشتگ ءُ لہتین چہ پت ءُ مات ءَ لاچاراں ءُ ووٹ والا مردک ءِ ودار ءَ وتی پجارتاکش دست ءَ اتاں ءُ بے توار ءَ نشتگ اتاں۔ بس آئی ءِ ہمراہی ءَ پشکپتگیں یک ءُ دو سنگت اتاں کہ میتگ ءِ مردماں گنوکی ءِ چانپ ءُ مہر جتگ اتاں۔ آئی ءَ یات اتک کہ کسانی ءَ مدام سنگ ٹکتگ، اشتر کتگ۔ وہدے کہ ہور بوتگ، کاگد ءِ لانچک جوڑ کتگ۔ کنر ءِ ساہگ ءَ اوشتاتگیں، آپ ءِ تہا یل داتگاں۔ باز بری کہ ہیبتان ءِ لانچک بڈتگ، گڑا ہیبتان ءَ گپتگ امیرک ءِ جیگ۔ جنگ ءُ چوپ، شہمات ءُ کوکار بوتگ۔ کترہ ءَ پد ہما ہمراہ بوتگاں کہ کس ءَ نزانتگ کہ کم ءُ ساری ترا یکے دومی ءِ پونز گٹ پچکائی کتگ۔ روچ ءَ کہ لیبش ہلاس کتگ، گڑا بیگاہ ءَ ٹکتگیں سنگ ءِ اشتر ءُ کاگد ءِ لانچک ڈگر ءِ کنر ءِ گرک ءَ چیر داتگ انت۔ آ ہم یک وہدے ات کہ مئے لانچ کنر ءِ آپ ءِ تہا لنگر اتاں۔ اے ہم وہدے کہ کس ءَ کسی چرتے ءَ ابید ما لنگڑ ءَ وپتگ ءُ اللہ اللہ کنیں۔ مارا دگہ جاہ ءُ درے نیست کہ مردم لڈ ءُ بار بکنت ءُ بروت۔ مزنیں مات ءِ پیشانی ءِ کرچکانی توکا یک بلائیں گمے چاول جنگ ءَ ات۔ مزنیں مات ءِ پیشانی ءَ ہید کتگ ات۔ ہید مزنیں مات ءِ پیشانی ءِ کرچکاں سرکپان ءُ گار بوان اتاں۔ ہاس ءِ چلا چہ مات ءِ ہم گالوار پیداک ات۔ گوشگ ءَ ات کہ میتگ ءِ مردم سہیگی ءَ دوشی سرشپ ءَ سہیگاں، بلے مات ءَ بلے کت ءُ نرنڈگ ءَ لگت۔ مات ءَ وتی گپ پورا نہ کت۔ باریں دل ءِ تہا چے جیڑگے ءَ کپت۔ ءُ آئی ءَ ہمے دیست کہ اے ہما داد محمد ءِ کمال ات کہ زندگ ات، دوست ات۔ نوں کہ آٹیگ ءَ جواب کتگ ات، لوگ ءِ تہ ءِ مردم چہ آئی ءَ بیزار ءُ تکانسر اتاں۔ مزنیں مات ءَ را اوپار نہ شت۔ او لالا بائیان، بائیان۔ مزنیں مات ءَ را دست سرینایتاں ءُ دیمے گوں بائیان ءِ لوگ ءِ نیمگ ءَ کتگ ات، توار ءَ ات۔ پت ءِ دوشی ئیں مرگ ءُ میتگ ءِ چشیں گرانمہری ءُ سہی نہ بوگ ءُ نیاہگ بلائیں دردے ات کہ پہتہ بوتگ ات، نوں ترکگی ات۔ مات ءُ مزنیں مات ءَ پت ءِ بے ساہیں ہاٹیگ چم ءُ دپ کت ءُ راست ایر کت۔ پدا سجہیں شپ ءَ تہنا ہمے سیاہیں گوں سیاہیں منٹ توکی ءِ ہمراہی ءَ میت ءِ سرون ءَ نشت ءُ سدا ءُ شپ نندی کت، دعا ءُ زاری کت۔ میتگ ءَ کسے ءِ چپیں گوش ءَ را سیاہ مورے ءَ نہ وارت کہ میتگ ءَ کسے مرتگ۔ میتگ ءِ جگہ جگہ ءُ کندگانی توار آزمان ءَ روگا اتاں۔ بشیر ءِ صالح ءِ سانو ءِ توار انشپی برزتر ات۔ آئی ءَ زانت کہ واہگ گاڑی والا زی چہ شہر ءَ اتکگ۔ بشیر ءِ جنین ناز بی بی ءَ دوتکگیں گدانی کرایہ آورتگاں۔ چاردہی ماہ ءَ کمیں ساری تر ءَ روچ کپگ ءَ گوں گوش کتگ ات۔ میتگ ءِ کسانیں چکانی چری چری ءَ میتگ سرا زرتگ ات۔ ناکو شیک ءِ لوگ ءِ دپ ءَ گپ ءُ دیوان، کندگ ءُ ٹہکانی توار نیم آزمان ءَ اتاں۔ ہمے ٹہکانی نیام ءَ چلیم ءِ گڑو گڑو ءِ توار انگت نرم نرم ءَ رجگ ءَ ات ءُ گڑاکو ءِ بو سرگوات ءَ شنگ ات۔ جمراں بستگ، پس زاتگاں، کوہ چراگیں، کونر بوراں، برمشک سبزاں، شیر، پنیر، دوگ ءُ نیمگ سک باز انت۔ انشپی ماہ ءِ 14 ایں۔ شوانگ ءِ سر برزتر بوتگ۔ اے سال ءَ جوپاگ ہم باز بیت، گلہ، جو، لد بیت۔ اشتری بایدیں ہشکیں دست ءَ مہ ننداں۔ در محمد ءَ وتی گوک داتگاں سوالک ءَ۔ گاجیان انشپی آہگی بوتگ۔ ائید اے سال ءَ زمستان ءَ کپیت۔ زال ءِ استال ءَ کمے روچ بیت کہ درائی کتگ، بلے گوک گڈ ءُ تیربند ءَ ہور نہ کت۔ لوگ ءَ مردم پہ وشی یلہ دیاں۔ وانڈہیں درست گنوکیں مردماں۔ ناکو شیک ءِ لوگ ءِ دپ ءِ سجہیں گپ ءُ تراناں شپ ءِ ایمنی ءُ سبکیں گوات چگلی کنگ ءَ ات ءُ یک پہ یک ءَ شنگ کنگ ءَ ات۔ باز لوگ ءَ چراگ ءِ رژن ہم چہ دور ءَ ٹمبگ ءَ ات۔ میتگ ءِ جنکانی گپ ءُ کندگ ات۔ آئی ءَ زانت کہ گدوچی آں۔ مہگنج ءِ لوگ ءَ پیتل ءُ ڈمب ءِ توار ات۔ چاپ ءُ نازیکانی توار ات۔ ہمک ماہ ءِ 14 ءَ آئی ءِ جنک رخسانہ ءِ دتک ءِ آروس ات۔ میتگ ءِ درستیں جنک کاینت ءُ ہالو ءُ سوت جننت۔ بانور ءَ ہنی کناں، مسکرا کناں ءُ ٹہک دیاں۔ شپ ءِ نیم ءَ پشت ءَ مان دیاں، وتی لوگ ءَ رواں۔ کترہ ءَ ساری بلک شمساتون ءِ زگرانہ ءَ حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ ءِ توار ءَ سرجمیں میتگ جکسگ ءَ ات۔ میتگ ءِ درستیں زالبول وش گٹی ءَ ہمے دانکاں گوشگ ءَ اتاں۔ زگر ءِ توار آزمان ءَ بچیل کنگ ءَ ات۔ پدا رندتر ءَ میتگ ءِ چیری نیمگ ءَ ملا ءَ مسیت ءِ مائک ٹکت۔ گوں برزیں توارے ءَ بانگ ءَ لگت۔ اللہ اکبر، اللہ اکبر۔ دور ہرے ءِ سرگ ءِ توار پیداک ات ءُ کچکانی راشگ ءِ ہم توار ات۔ آئی ءَ ہمے جیڑت کہ اگاں بلک شمساتون ءِ زگرانہ ءَ داد محمد ءِ مرگ ءِ گپ نہ بوت، مسیت ءِ ملا الم بانگ ءَ پد ہمے جار ءَ جنت ءُ گوشیت، دلگوش! انوں سرشپ ءَ واجہ داد محمد ءِ کمال اے دروچی دنیا ءَ چہ سپر کتگ ءُ چہ ما جتا بوتگ۔ مئے درستانی راہ ہما انت۔ باندا سہب ءِ سرا مہلہ ہدامرزی ءِ نماز جنازہ وانگ بیت، کلیں مسلماناں گوں دستبندی کہ شریدار بہ بنت ءُ ثواب ءَ بہر بزوراں۔ آئی ءَ گوش ہمے ودار ءَ داشتگ اتاں، بلے ملا ءَ بانگ ہلاس کت ءُ تک ءُ نک بوت۔ بے ترک ءُ بے توار بوت۔ نئے داد محمد ءِ مرگ ءِ گپے جت ءُ نئے قبر ءُ کسارت ءِ کسہ ئے کت۔ ہمدا چہ آئی ءَ بے دردیں چرت ءَ گور جت۔ آئی ءِ جیڑگ ہمیش ات کہ داد محمد ءِ جون ہمدا لوگ ءِ تہا پیسیت ءُ سڑیت۔ نئے قبرے نام ءَ بیت، نئے کہ گور ءُ کپنے نصیب ءَ بیت۔ پت ءِ چم ءُ دپ، مشکانی آپ کنگ ءُ آرگ، تگرد ءُ نپادانی کشگ، آئی ءِ ہیال ءَ ہمے سٹ ءُ کپ، تچ ءُ تاگاں من ءَ دم برائینت۔ میتگ ءِ ہرانی سرگ ءُ کچکانی راشگ ءِ نوشیں توار ءُ آزمان ءِ دیما چاردہی ماہ ءِ ترپوکیں رژنائی آئی ءِ چماں تورینگ ءَ ات۔ پدا پت ءِ میت ءِ بابت ءَ بازیں جیڑگ، ہمیشانی تہا آ وابینگ بوت۔ وہدے کہ آئی ءَ چہ واب ءَ بز کت، داں آئی ءَ دیست مات ءُ مزنیں مات دراتون انگت ہما داب ءَ نشتگاں، چوگان ءُ سپت جنگ ءَ آں۔ کئے واب ءُ کئے آگاہ، بندہ واب ءُ ہدا آگاہ۔ آئی ءَ کمیں میتگ ءِ نیمگ ءَ کسانیں چمشانکے دات۔ لولی ءِ توار پیداک ات ءُ کسانیں چکے گریوگ ءِ ہم توار ات۔ لولی لول منی بچیگا، بچیگا کسان سالینا، بچیگا ہدا پلے کن، بچیگیں منی چمے روک۔ چک ءِ گریوگانی پشت ءَ نازینک ءِ توار پیداک ات۔ چک ءِ گریوگ ءُ مات ءِ نازینکانی میان ءَ دور روباہے کوانجگ ءَ ات۔ میتگ ءِ کچکاں وتی گوشان ءَ سرپ مان کتگ ات ءُ بے توار ءَ وپتگ اتاں، ہچ ءَ سہیگ ءُ سرپد نہ اتاں۔ توکی پت ءِ اناگتیں مرگ ءَ سک ٹپیگ ءُ زدگ ات۔ توکی وتی سد ءُ ہنان ءَ نہ ات۔ وپتگ ات ءُ ارس گوارگ ءَ ات۔ روباہ ءَ را باریں کئے ہال داتگ کہ بیا روپیں، داد محمد دنیا یل کتگ ءُ توکی دلتوسیں۔ کسانیں چک ءِ مات انگت نازینک جنگ ءَ ات، بلے چک ءِ گریوگانی توار برزتر بوان ات۔ وو بیا بورے، گرک بیا بورے، اشیں گرک، بیا۔ چک ءِ مات ءَ لولی ءَ دم برتگ ات، نوں چک ءِ ترسینگ ءِ جہد ءَ ات، بلے چک بس کنگ ءِ وڑا نہ ات، بلکیں گوشے درد کن یا لاپے۔ پیریں زالے توار بوت۔ دور ءَ چہ پاچینے بولارگ ءَ ات۔ آئی ءَ زانت کہ واجو ءِ بدل ءُ نصیب ءِ رودین وانڈا جاہ یل کتگ ءُ اتکگاں۔ سر بیگاہ ءَ ہمے گپ مزنیں مات ءِ دپا ات کہ کلیر چل ءُ کہیر شنگرا بزگیں واجو ءِ بدل ءُ نصیب ءِ رودین ءَ وتی رمگ ءُ بزگل گٹا لوپاں۔ پاچن ءِ بولارگ ءِ توار انگت کم کم ءَ پیداک ات۔ دگہ ہچ ترک ءُ توار نیست ات۔ سرجمیں میتگ انسرتگ ات ءُ ماہکان چو شیر ءَ سنگرتگ ات۔ انچوش سما بوت میتگ ءَ بس ہشکیں بان ءُ کرگین میلانک اتاں۔ مردماں دوشی سرشپ ءَ داد محمد ءِ ساہ ءِ ہمراہی ءَ لڈ ءُ بار کتگ ءُ دیمے رپتگاں۔ ہمے ہیالانی تہا آ واب ءُ نیم واب ات کہ کچکے ءِ کلونزگاں آ پچ گڑینت ءُ جہ سرینت۔ آئی ءِ چم پچ بوتاں۔ آئی ءَ دیست کہ مات ءُ مزنیں مات دستانی سرا تروشگا اتاں۔ چمش نز اتاں۔ بزاں نہ کن ئے کہ توکی ءِ کرا یک بلاہیں کرانٹیں نرازے اتکگ۔ آئی ءَ یکبرے پت ءِ میت چارت ءُ پدا توکی ءِ نیمگ ءَ چم شانک داتاں۔ آئی ءَ ہمے دیست کہ نراز ءَ پشت مان داتگ ءُ بہیا بہیا ءَ روگا انت۔ بلے زانگ بوت کہ پادے برگا نہ انت۔ توکی آئی ءِ نیمگ ءَ چارگا ات ءُ دمب ءَ سرینگا ات۔ توکی ہمے حال دیگا ات کہ من آگہاں۔ ہمیشی انوں روچ ءِ ٹکا گوں مزنیں مات ءِ توارا پد چار کماشیں مردم ءَ ہمت کتگ ات ءُ داد محمد ءِ کمال ءِ میت تلام کتگ ات ءُ تحت ءِ باہوٹ کتگ ات۔ پت ءِ میت تحت ءِ سرا دراج ایر ات ءُ اسپیتیں گدے ءِ تلا ات۔ ہمے چاریں کماش وت جنگ ءُ وت مانا کنگا اتاں۔ توکی پریات ءُ زاری کنگا ات، الاسگا ات۔ دو سے رند ہمے مردمانی واستا کبندے ہم کتگ ات، بلے مزنیں مات ہبرے دیگا ات۔ توکی شنک بو، توکی ترا کلام بجاں، توکی، توکی انگو بیا، توکی داد محمد نوں تہیگی نئیں۔ توکی بزگ بے وس ات، ارسے اولمب اتاں۔ ہمے چاریں کماشا چارگا ات ءُ دمبا سرینگا ات۔ پدا آ کمیں دلجم بوت کہ داد محمد ءِ کبری سنگے ناما بوت۔ شما میتگ حال داتگ؟ شما باریں شندی ءُ کرکی ءَ کاسد دیم داتگ؟ اے مئے میتگ ءِ ناکو بائیان ءِ توار ات۔ مزنیں مات ءِ توار ءَ پد ناکو بائیان گوں دگہ سئے کماشا اتکگ ات۔ ناکو بائیان برانز گپتگ ات۔ اڑے شمارا جستا ہاں۔ بلے داں کسانیں ساہتے ءَ کس ءَ سکن نہ کت۔ بے تواری ءَ چہ ہمے پدر بوت کہ مرگ ءِ کاسد انگت دیم نہ داتگ۔ اناں، کس دیم نہ داتگ ءُ کس نہ روتی ہم۔ من بشیر ءُ حیدر گوشتگاں، بلے عباس ءِ مرید ءَ وتی سر کچینت ءُ ہمے گالوار نرم نرم ءَ در کت۔ میتگ ءِ درستیں مردم پکائی ءَ اے نہ آں۔ اے بلاہیں ٹینٹیں میتگ ءِ مردم اے چاریں نہ آں۔ بلکیں گیشتریں مردم سہیگ نہ آں، کس ءَ حال نہ داتگ آں۔ اے مئے میتگ ءِ سہاک ءِ توار ات۔ کمے جکتے ہمے دانکے گوشتاں ءُ بے توار بوت۔ ہئو، کہ استیں اے میتگ گڑا کدی سہی بیت؟ اے مردک دوشی سرشپا مرتگ، انگت کس سہیگ نہ انت۔ اے نہ بوتگیں گپے۔ اے مئے میتگ ءِ ناکو در محمد ءِ گرانیں توار ات۔ پدا کمیں گپ ءُ تران ءَ پد ہمے چاریں کماشاں پت ءِ میت کوپگا کت ءُ لوگ ءِ گلام چوٹ ءَ چہ ترتاں ءُ دیم پہ میتگ ءِ چیریں نیمگ ءِ گورستان ءَ رہادگ بوتاں۔ ہمے دمان ءَ کہ میت چست بوت، مات ءُ مزنیں مات ءَ سارتیں گینے کشت۔ آیانی ودار ءِ گرانیں ساہت ہلاس بوگی ات۔ انچوش سما بوت کہ لوگ ءِ دپ ءَ ناہاری ڈنڈی تلام کنگ بوت۔ آ پدا ہما روچانی ترانگ ءَ شت کہ مزنیں مات ءَ گوشتگ، شپ ءِ چارمی پاس ءَ رستراں مئے لوگ ءَ ہرش کتگ۔ پتش تلام کتگ ءُ برتگ۔ بلے آ روچی داد محمد جناوراں برتگ، مرچی ہما مرد ءَ برتگ کہ داد محمد آوار جنگ ءَ پد آ مرد ہچ حساب نہ کتگ، ہچ دیم نیاورتگ۔ آ مرد ءَ گوں کسے ءَ دست نہ رسیت، نہ داد محمد سکن کت۔ پرک بس ہمیش ات کہ آ روچی ہمے ودار ءَ لوگ ءِ تہا مات ءُ مزنیں مات نشتگ اتاں کہ داد محمد سلامتی واتر بئیت۔ بلے مرچی پہ بیزاری وت دیم داتگ ءُ دعا کنگا اتاں کہ گلباگ نصیب بات ترا۔ کمے ساریتر آ دعایا اتاں کہ کبری سنگے نامئے بہ بات۔ نوں آ دعا مٹ بوتگ اتاں، گلباگ ءَ لوٹگا اتاں۔ ہمے جیڑگانی تہا آئی ءِ چم وہدے میتگ ءِ نیمگ ءَ کپتاں۔ داں عباس ءِ مزار ءَ لوگ ءِ دمک ءَ نوکی لہتیں مردم وتی وڑ ءَ ملان ءُ پیداک اتاں۔ ہمے مردمانی تہا لہتیں چش چوری گاٹیں مردم اتاں ءُ لہتیں نیم عمریں کماش اتاں۔ ہمے مردماں کہ دیست میت دیم پہ گورستان ءَ رہادگیں، مردماں دیم تاب دات و میت ءِ پشتا رہادگ بوتاں۔ ہما چاریں مردماں میت انگت یکیں دابا کوپگان ات، دگہ کس آئی ہلکت نہ کتگ ات کہ میت ءِ تحت ءِ پادگا کمے کوپگ بدیاں۔ انچش گمان بوگا ات کہ کسارا ثواب ءِ کار نیست، یا اگاں ہرکس داد محمد ءِ میتا دست کمکی بدنت، گنہگار بیت۔ گورستان چہ میتگا کمیں دیر، پسند ءِ کئور ءِ لمبا ڈگارانی راہ ءِ سرا ات۔ کئور ءِ رودرتکی نیمگا میتگ ات۔ کساس 500 لوگا چہ گیش اتاں۔ میتگ چہ شہرا دور ات۔ میانجیا دراجیں ڈاکے کپت کہ ہشکیں مٹ و پلکے ات۔ شہرا رئوکیں تہنا یکیں واہگ ءِ گاڑی ات کہ یک ہپتگے شر ات و دگہ ماہے ءَ پہ دکہ ءِ سرا ات۔ میتگا پہ نام کسانیں وانگجاہے ہست ات کہ ماہ ءِ بنداتی روچا پچ ات و پدا داں 28یں روچا زنگی کبلے دپا ات۔ واجکارانی برکتا کپی چنڈی نادراہجاہے ہم ہست ات کہ سالانی سال بند ات۔ میتگ ءِ مردمانی رمگ تہا اتاں۔ وانگجاہ ءِ استاد ءِ مستریں شری ہمیش ات، وت کہ دو روچا رند گار بوت، بلے آئی ءِ ریڈیو میتگ ءَ برے یکے ءِ کرا ایر ات و ریڈیو ءِ سوچن مدام بی بی سی ءِ سرا کپتگ ات، داں استاد وت واتر بیتکیں۔ میتگ ءِ کشا دورسریں کئورے ات۔ او کئور ءِ دومی دستا و رو ایرشتی نیمگا تہنا دو پیشیں گس اتاں۔ یک پیرزالے گوں لہتیں پس و یک کسانیں بچکے ءَ جہمنند ات۔ میتگ ءِ دیمی نیمگ ءَ مزنیں و برزیں کوہانی قطارے ات کہ کوہانی سرے ماں رودرتک و سرے ماں رو ایرشت ات۔ ہمے کئور کہ میتگ ءِ نیامجی ءَ گوست، ایشی ءِ سرے ماں ہمے کوہ ءَ چہ انگت دیم لاگ ءِ ہوڈے گوشاں، ہمائی ءَ گوں دومگ ات و یک سرے شندے دردانگ ءِ مچانی دیوال ءَ سک ات۔ کئور ءِ دل ءَ داز و چگردانی مزنیں لوڑے گیمرتگ ات۔ پدا داں آئی ءَ ہوش کت، ہمے کئور ءَ ہچبر دل ءِ سیرا آپ نہ وارتگ ات۔ ہمے مچی ءِ تہ ءَ مردم وت ماں وت سک سک و ہلوت کنان اتاں۔ ہمے دمان ءَ یکے ءِ کندگاں آئی ءِ دلگوش وتی نیمگ ءَ ترینت۔ پدا وہدے کہ آئی ءَ چم چست کتاں، داں میت انگت ہما پادا، ہما چاریں کماشانی کوپگان ات۔ ہمے مچی ءِ تہ ءَ مردم مسکرا کنان و ٹہک دیان اتاں، کلاگ گران اتاں۔ درست میت ءِ پچکان اتاں۔ یکے دپ ءِ پرا گوشگا ات کہ ہاں ڑے دادو ءِ کمال، نوں بگوش، ہدا ہست کہ نیست؟ داؤد گوں مردے ءَ تو ہچ مان نیارے۔ دو سے مردم ءِ ٹہک ءِ توار بوت۔ گیشتر مردم دل ءِ تہا سک کندگا اتاں۔ پدا یکے ءَ دزمال دپا کت و گوشت کہ ایشی ءَ را بایدیں کل مکتیں، ایشی ءِ کبر کنگ۔ گپ ءِ آسر نہ ات کہ دگہ یک مردمے کمے ساری تر روگا ات۔ چکے ترینت و گوشتی، ایشی ءَ را بایدیں مان داشتیں، رام نام ستے بکتیں۔ کندگ و کرزگ ءِ توار یک رندے پدا برز ات۔ کسی گمان ءَ نہ جت کہ اے واجہ یک میتے ءِ کبر کنگ ءَ روگا انت۔ انچش سما بوت کہ گوشئے زاناں سوری ءَ بوتگ و وتی لوگ ءَ واتر رہادگ اتاں۔ ہمیشیں انوں ساہتے ءَ ساری مردم درست گورستان ءَ سر بوتگ اتاں۔ میت یک نیمگے ایر ات۔ درست گڑ و منج ءَ کپتگ اتاں کہ میت ءَ کجا کل بکنیں یا کبر ءَ کجا بکوچیں۔ بزگیں درمحمد و ہاشم ءَ دو سے جاگہ نشان کتگ ات، بلے ہمے مچی ءِ ہمراہیں مردماں مکن کتگ ات و نہ منتگ ات۔ یکے ءَ گوشت، اے کاپر ءَ منی مات ءِ کبر ءِ کرا مکن ات۔ دگہ یکے ءَ گوشت، اے مشرک ءَ منی پت ءِ کبر ءِ سرون ءَ مکن ات۔ یکے ءَ انگت توار پیداک ات و گوشگا ات کہ اے یہودی ءَ منی بلک ءِ کبر ءِ آپشون ءَ مکن ات۔ داں شریں ساہتے ءَ مردماں پہ کبر ءَ جاگہ نہ رست۔ مچی ءِ تہا یک رندے پدا سک سک و ہلوت بندات ات۔ آہاں گپ گپ ءِ سرا نیم چمی آئی نیمگ ءَ چارت۔ آہاں گپ گپ ءِ سرا نیم چمی آئی نیمگ ءَ چارت و کٹی کٹی کندت۔ آئی مارت کہ من آہانی دیما پشل نیاں۔ بلے آئی ءِ شیطان پہ ہمے مردماں سک خراب ات۔ آئی ءَ نہ لوٹت کہ من اے بابت ءَ گپ بکنیں۔ یکے ءِ توار نرم نرم ءَ پیداک ات و گوشگا ات کہ ایشی ءَ آ واجو پیش داز ءِ تہا بکنیت و ڈیلی بجنیت، جان چٹیت، کسہ ءِ جند ہلاس۔ کرزگ و کندکائی پدا رستگ اتاں۔ گورستان ءِ مردمانی گڑ و منچ کنگ ءَ آئی ءِ سر درد کنگا ات۔ دومی شپ ءِ بے وابی ءَ سر گران گران ات، بلے ہمے دمان ءَ آئی ءِ سر درد ءَ ترکگی ات۔ اے میتے، اگاں شما نہ گریویت بلے مکندیت، ناکو بہیان ہبرا ات۔ بلے کس گوشدارگ ءِ وڑا نہ ات، باریں چے چے گپ بوہگا ات۔ ہر کسا گپے دپا ات۔ پدا اناگہ آئی ءِ چم کپتاں۔ داں مزنیں چار و بچار ءَ رند، درمحمد و دوشمبے ءِ ولی داد ءَ ٹکم و شیول گون اتاں۔ کئور ءِ کلانٹگ ءِ سرا کلے کوچگا اتاں۔ آ دگہ درستیں مردم دست سینا اتاں ءُ ندارگ کنگا اتاں۔ پدا یکے توار بوت کہ قبرا را بس ایں، نوں گرم ایر دیگا ایں۔ قبر نئے تراشگ بوت، نئے چیرگور ءُ نئے ندگ ءُ ایشرک بوت، نئے سربرا سنگ ءُ نئے باڈم بوت۔ انچش اشتاپ اشتاپا کسانیں کلے جتگ ات کہ انچش گندئے کچکے دپ ءُ زنکا بہ بیت، پہ وتی گلواں کسانیں ہونڈے کوچیت۔ ہمے وڑ اش کت ءُ یکیں گالوار ات کہ قبر جاڑیگ بوت۔ قبر جاڑیگ ایں، گڑا چیا داشتگ؟ منڈیا کنت، سرا چٹیت۔ اے میتگ ءِ واجکار ءِ توار ات۔ وتی پیشانی چکت ءُ کرچ کت، ہمے گپے گوشتاں۔ قبر جاڑیگ ایں، بلے نوں قبر ءِ نزیک ءَ کس نہ ات۔ میت وت قبر ءَ دور نہ کن۔ آ ایوک ءُ تہنا قبر ءِ تہا میلانک ات۔ سک دیراں مزنیں کوکار ءُ جگائی ءَ پد نوں یکے ءَ ہمانگو گیرت کت۔ میت قبر ءِ تہا انچش دیم پہ شکون ایر کنگ بوت۔ باز مردم انگت ہما دابا اوشتاتگ ات ءُ دستش سرینا اتاں۔ دگہ لہتین ءَ گوں نادلکشیں دلے ءَ مشتے ہاک پر دات ءُ دست چنڈاں بوتاں ءُ پشتش مان داتگ ات، دیم پہ میتگ ءَ رہادگ اتاں۔ نئے جنازہ ءُ پاتیا بوت، نئے دعا ءُ دگہ دست دارگ بوت۔ انچش زانگ بوگا ات، گوشے ایشاں جناوری ڈنڈی کئورا دور داتگ ات ءُ وتی بار سبک کتگ ات۔ پدا یکے انگت گوشگا ات کہ دوشی میت ءِ سرا سپت ءُ چوگان شپ نندی بوتگ۔ کندگ ءُ ٹہک ءِ توار ات۔ لوگ ءَ پرس ات، بس تہنا مات ءُ مزنیں مات نشتگ اتاں۔ میتگ ءَ کس سہیگ ہم نہ ات کہ دوشی میتگ ءَ مردمے بیران بوتگ۔ سرجمیں میتگ ءَ بس لوگانی دپ پچ اتاں۔ لوگ ءِ دپ ءَ بل کہ پچ ءُ یلہ آں۔ وپسگ ءِ وہدان ءُ روکپت ءِ وہد ءَ در ءُ دروازگاں بند مکن ات، بل ات کہ پچیں سرگواتے کشیت۔ بل ات کہ رپتگیں ہدامرزی داد محمد ءِ بیم چہ دلاں در کئیت۔ بل ات کہ بالوے کئیت لوگ ءَ زیارت کن۔ بل ات کہ جن ءُ ملائکے رزق ءُ روزی ءَ بہر ءُ بانگ کنت۔ بل ات کہ اوشتاتگیں ساہگ دم ءَ بالا کناں۔ اے درست بتل بوتاں، بس گپانی تہا پش کپتاں۔ آئی ءَ مزنیں مات ءِ ہمے گپ ءِ سرا سک باز جیڑت۔ ہمے ساعت ءَ آئی ءَ لوٹت کہ توکی ءَ بشوہازیت باریں کجا ایں۔ ہمے دمان ءَ بان ءِ ہما جاگہ ءَ آئی ءِ چم کپتاں کہ مدام پت ءِ نندگ ءِ جاگہ بوتگ۔ ہمے جاگہ ءِ گندگ ءَ گوں آئی ءِ چم ارس بوتاں۔ پت ءِ کشتگیں لکیر انگت ہما وڑا چوٹ چوٹ ءَ زندگ اتاں۔ پت ءَ مدام وتی نندگ ءِ جاگہ ءَ لکیر کشتگ، وڑ وڑیں لکیر، برے لشکر ءِ لکیر، برے رمگ ءِ، برے بیرک ءُ تپنگ ءِ لکیرے کشتگ ات۔ آئی ءَ ہیال کت بلکیں پت ہمے لکیرانی کروجگ ءَ شمشکار بوتگ یا بلکیں پت پدا ہمے لکیرانی کروجگ ءَ واتر کئیت۔ پدا ہمے دمان ءَ آئی ءِ چم پت ءِ تاہ ءِ سواس ءَ کپتاں کہ سواس چپی ءَ کپتگ ات ءُ کاپر ءِ سرا پت ءِ نششتگیں گدانی ہانجگ ہم بنا لوجان ات۔ آئی ءَ باز جست کت کہ پت ءِ دومی تاہ ءِ سواس ءَ بگندیت، بلے سواس گار ات۔ آئی ءَ پہ توکی چم شانک داتاں کہ پت ءِ کلوہاں سر بہ کنت۔ ہمے دمان ءَ آئی ءِ چم یک سہریں نرازے ءَ کپتاں۔ نراز بو کشان ات ءُ اہتک وتی پشتی پادے چست کت، کاپر ءِ منگ ءَ میزگ ءَ بوت۔ آئی ءَ دیست داں منگ ءِ بن ءَ پت ءِ دومی تاہ ءِ سواس تر بوگ ءَ ات۔ آئی ءَ وتی دست مہک کتاں کہ پاد کایاں کچک ءَ راہے رواں، بلے انگت وتی جاہ ءَ چہ نہ سرتگ ات کہ کچک کراشگ ءَ لگت۔ کچک ءِ دپ سہر سہر ات۔ دیر ءَ چہ انچو پدر بوگ ءَ ات کہ کچک ءِ دپ ہون ءَ پر ات۔ آئی ءَ را بیم اتک۔ آئی ءِ دست ءُ پاد وت سر ءَ شل بوان بوتاں۔ آئی ءَ داں دیر ءَ کچک ءَ را چم سک داتاں۔ کچک دل ءِ میل ءَ پت ءِ سرجمیں چیز میزتاں۔ پشت مان دات پہ وت شت۔ آئی ءِ دل ءَ لوٹت کہ توکی ءَ کاسد کناں، بلے روت ءُ پت ءَ ہال دنت کہ تئی گیشتگیں ءُ بے مانائیں لکیر لوگ ءِ ہما جاگہ ءَ ہما حساب ءَ ایراں۔ گاریں تاہ ءِ سواس ہم دیستگ۔ تئی نششتگیں گدانی ہانجگ لوگ ءِ دیم ءِ کاپر ءَ لوجان ایں، بلے زمین ءَ رسگ ءَ نہ ایں۔ او توکل ہم تئی میت ءَ سر نہ بوتگ۔ تئی مرگ ءَ کس سہیگ نہ ایں۔ پرس ءِ نام ءُ نشان نیست۔ آ پت ءِ پشکپتگیں چیزانی نزارگ ءَ بیگواہ ات۔ آئی ءَ پہ توکی لوٹگ ءَ لوگ پہ لوگ ءَ جست کت۔ پدا گپت ءِ میتگ ءِ مردمانیگ ءَ۔ اگاں سیاہیں منڈ توکی مہ بوتیں، داد محمد ءِ کمال ءِ ڈونڈ سک دیری کچک ءُ ناہاراں کشتگ ءُ پل پل ءَ وارتگ ات۔ توکی شپ داں روچ داد محمد ءِ کمال ءِ کبر ءِ سرون ءَ وپتگ ات ءُ چم ءِ ارس ءِ اولمب اتاں۔ ہمے بلاہیں میتگ چہ داد محمد ءَ بیزار ات۔ کس ءَ ستک ءُ دل مشتے ہاک پر نہ ریتک۔ کس ءَ کمے وتی دست پہ دعا ءَ برز نہ کتاں کہ یارب اے بزگ ءَ وتی رحمتانی ساہگ ءَ جاگہ بدے۔ کس ءَ ہم ترمپے ارس نہ ریتک۔ ہزار مرحبا بہ بیت ہمے سیاہیں منڈ توکی ءَ کہ داد محمد ءِ کمال ءِ قبر یک ساعتے ہم یلہ نہ کت۔ نہ آپ ءِ سدے است ات، نہ نان ءُ وردے۔ توکیا بگوش داد محمد چہ وتی جان ءَ دوستر ات۔ شپ ءُ روچ، گرم ءُ سرد، وہد ءُ بے وہد داد محمد ءِ قبر ءِ پانگ ات۔ وہدے کہ توکیا گژن ءَ سک تنچت ءُ بے وار کت، گڑا برے برے شپ ءِ گڈی پاس ءَ لوگ ءَ اتکگ ات۔ مات ءَ چہ درنگ ءَ سرتگیں نانی چنڈے دیم ءَ دور داتگ ات۔ گڑا ہما دمان ءَ نان دپ ءَ ئے کتگ ات ءُ درکے بستگ اتاں، دیم پہ گورستان ءَ شتگ ات۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔